مثال بھیݨ تے بھرا دی نکھڑی ݙکھاوے۔ بابا جی، جتھاں پہلے ساؤنڈ چلدا پیا نا، اتھاں ہی تھوڑا جیہا چلݨ۔ جتنے مومن بھیݨ تے بھرا دی نگری واسطے سکدن، مالک اسے سال بھیݨ تے بھرا دی نگری ݙکھاوے۔ لنگر نیازاں، امام حسین دی عزاداری، امام حسین دے غم وچ رووݨا، اے مجلساں، اے شبیہاں، اے ماتمداری، اے سبیلاں، اللہ تہاݙیاں نسلاں چ ایویں جاری رکھے۔ ہک صلوات پڑھو تے پڑھو اوویں جیں تہاݙی دھرتی تے عطا ہے۔ حاضری بڑی ضروری ہے۔ بھائی عالم عباس دا وی حکم ہے، اڳیں ونڄ کے ݙو نوکریاں ݙیوݨین۔ بڑے دور توں سفر کر کے بابا زید سلطان سئیں وی تشریف گھن آئن۔ انہاں توں وی دعا گھنݨی تے تہاݙے توں وی دعا گھنݨی۔ ہک جملہ میں فقط ماتم دا پڑھݨے۔ پتر آکھے میں لاندا پیاں، پیو آکھے میں آندا پیاں۔ بھلا ہوں۔ میں نوکر بابا، نوکر ہاں۔ سئیں نوکر، سئیں نوکر ہاں۔ چلو تساں اتنی سوہݨی ہے چا کیتی، اتنی وی میں دعا چاہنا ہم جتنی کیتی وے چا۔ درجات بلند ہوون میرے بابے دے۔ او ہک اشارہ کردین، تیری ہے کوں ݙیکھ کے انہاں دا اشارہ کیتی ونڄاں۔ میرا بابا پڑھدا ہئی، پتر دی مجبوری بݨی ہے۔ جگر تے ہتھ رکھ کے آہدے، بابا میں لاندا پیاں۔ پیو دی مجبوری بݨی ہے، زمین تے ہتھ مار کے آہدا ودے، کتھاں لتھیں، میری دید مک ڳئی ہے۔ جوانی ہوئی، جوانی نصیب ہوئی، جوانی ہوئی۔ سئیں نوکر، سئیں نوکر۔ جی نوکر، جوانی ہوئی۔ کتھاں لتھیں؟ میکوں نظر کجھ نہیں آندا۔ پتر ڳولیندا ٹرے، لڑ خیماں دا ہلا۔ ویندی جا تے میرے امام قدم روکن۔ اتاں ݙیکھ کے آہدے، ہک اکبر ہے، لکھ اکبر ہووے تاں بھیݨ دے برقعے توں قربان کراں۔ جلدی نال میرے امام خیمے آئے۔ بابا جی، اوں بھیݨ ڳل ہے جیڑھی اکبر کوں برقعے اچ پلیندی رہی ہے۔ سمجھ ڳئے ہو؟ ناں میں پوری زندگی سیدزادیاں دے نہیں چائے۔ پوری زندگی میرا پتر، میں تہاکوں وی منع کرساں، اس انداز نال سیدزادیاں دے ناں کدی وی نہ چائے کرو۔ ادھا ناں، رکھا ناں، کدی وی نہ چاؤ۔ انشاءاللہ مولا اتنے رنگ لیسی جیندا حساب کوئی نہ ہوسی۔ جتنے بزرگو، جوانو، بھرا دے ڳل اچ ٻانہہ پا کے بھرا دی پیشانی چم کے آہدی، حسین ویر، زمین کربلا آلی قیامت آ ڳئی ہے۔ سید آہدے نہیں۔ وت بھیݨ پچھے، زمین کربلا آلی قیامت آ ڳئی ہے؟ سید آہدے نہیں۔ وت بھیݨ پچھے، زمین کربلا آلی قیامت آ ڳئی ہے؟ سید آہدے قیامت دور ہے۔ بی بی آہدی، تھوڑی دیر پہلے یکدم دھرتی کیوں ولی ہے؟ صبر دے بند ترٹ ڳئن۔ بھیݨ دے ڳل اچ ٻانہہ پا کے آہدے، میں ڳل آ، تیرا اکبر زین توں لہہ ڳئے۔ سیداں، جھولی چا کے دعا پیا منگداں ویروݨ۔ دعا منگی کرو، شالا کہیں ٻڈھڑی ماء کوں اچانک جوان پتر دی موت دی اطلاع نہ ملے۔ بی بی آہدی اکبر لہہ ڳئے، حسین آہدے اکبر لہہ ڳئے۔ وت بی بی مٹی توں اٹھی نہیں سڳدی۔ ہتھ ٻنھ کے آہدی، میں تیری بھیݨ ہاں، کجھ نہ منگدی، ہکو منگدی ہاں، میکوں جیندا ملا۔ حسین آہدے دعا فرما۔ پتر ڳولیندا ٹرے، بزرگ ذاکر پڑھدین، کوئی فقیر آ۔ جیڑھا سر اچ کاسا ودا مریندے، آہدا ودے ہائے جوان، ہائے جوانی۔ روایت اچ سطراں ملدیاں، بابا جی جو خضر نبی آ، اگر خضر نبی آ، سوال تساں جواناں تے، میکوں اللہ واسطے ݙساؤ، اکبر کوں زین توں لاندا ݙیکھ کے خضر نبی فقیر تھی ڳیا تے پیو دی کیڑھی حالت ہوسی؟ اڄ عجیب رنگ ہے مجلس دا، مولا گواہ۔ سیدہ دا۔ اے فقیر دا منظر ہے۔ سر تے ہتھ، کاسا ودا مریندے۔ کہیں ویلے سڄے دوڑ پوندے، کہیں ویلے کھٻے دوڑ پوندے۔ کاسا مار کے آہدا ودے، ہائے جوان، ہائے جوانی، ہائے جوان، ہائے جوانی۔ فقیر دے ہتھ ہن سر تے، امیر دے ہتھ ہن جگر تے۔ فقیر آہدا ودے، ہائے جوان۔ امیر آہدا ودے، کتھاں لتھیں، کتھاں لتھیں، کتھاں لتھیں؟ اے ہے امیر، اے ہے فقیر۔ اے کون ہے؟ اے امیر۔ اے کون ہے؟ فقیر۔ ہر مومن نیت کے ٻیٹھے، جے میری سیݨ کوں منظور ہوئے، تیری نیت دی قضا نہ ہوسی۔ امیر فقیر دے منہ تے ݙیکھ کے آہدا کھڑے، کون ونڄائی؟ فقیر آہدے، میݙا کجھ نہیں۔ سید آہدے، کجھ نہیں تے روندا کیوں ہے؟ مٹی تے ٻہہ کے آہدے، امیرا، تیں ݙٹھا جو نہیں۔ آ جوانی امیر، آ بھیݨاں نصیب امیر۔ کون نوکر ہاں سئیں؟ کون ونڄائی؟ اچھا نوکر ہاں سئیں، کون ونڄائی؟ میݙا کجھ نہیں۔ کجھ نہیں تے روندا کیوں ہے؟ تیں ݙٹھا نہیں۔ اکبر دا بابا آہدے، تیں ݙٹھا ہئی؟ آہدے، میں ݙٹھا ہئی، جیندا ہئی، سوہݨا ٻہوں۔ سید آہدے، سوہݨے توں میں ادھر ہونا، میݙے نال نشانی ملا۔ متاں کوئی بندہ اعتراض پیا کرے، بھئی اکبر دا بابا نہیں ڄاݨدا، ڄاݨدا ہئی۔ ݙیکھݨا چاہندا، میݙے پتر نال محبت کتنی کردے، میݙے پتر نال پیار کتنا کردے۔ نشانی ملا۔ آہدے، میݙے جوان دی نشانی، سمند گھوڑے تے سوار۔ سید آہدے، ٹھیک ہے۔ ݙوجھی نشانی، گلابی پڳ۔ سید آہدے، اچھا، میں ٻدھائی سفید ہئی۔ آہدے، آخری نشانی، من نہ من، مل ڳیاں، ݙوہیں کٹھے رہسوں، نہ ملیاں، توں اپݨا ڳول، میں اپݨا ڳولے۔ آہدے، میری آخری نشانی ہے، آپ وی سخی ہے، کہیں پتر سخی دا ہے۔ سید آہدے، اتنے تھوڑے ٹائم which تیکوں کیویں پتہ لڳے جو آپ وی سخی ہے، کہیں پتر سخی دا ہے؟ آہدے، امیراں ٹٻے دے نالوں جنگ کریندا گزرے، میں اوندے ہتھ تے نگاہ کیتی، میں کہ جیندا ہتھ اتنا سوہݨے، رب ڄاݨے چہرہ کتنا سوہݨا ہوسی۔ میں سݙ مار کے آکھے، جوان، مدینے والے محمد دا واسطہ ای، منہ توں لہا۔ آہدے، منہ توں لہا کے آہدے، توں رڄ رڄ ݙیکھ، میݙے منہ ݙیکھݨ والی مدینے رہ ڳئی ہے۔ آپے مار نصیب ہو۔ جوانی آ ڳئی۔ حوصلہ۔ سید آہدے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے ایویں جیویں تساں ٹھا مار کے روندے پئے ہو۔ فقیر ایویں رونا نہیں۔ جݙاں اکبر دے بابے کہ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، فقیر دا ایویں جسم کمبے۔ حیران ہو کے آہدے، امیرا، میں ٹھیک آکھے؟ سید آہدے، تے آکھا ٹھیک ہے۔ آہدے، امیرا، میں ٹھیک آکھے تے میں نہ روندا کیوں نہیں؟ لفظ آہدا، زندگی دے ہک لحظے دا نہیں پتہ۔ اگر حقدار ہوواں تاں سید سمجھ کے مکاݨ چلے ویں۔ ایں کھٻے ہتھ نال ایویں اپݨا سڄا بازو پکڑے، ایندا ہتھ کمبدے، اے ہتھ کوں تاں ݙے کے نا، اے اڑیندا اڑیندا، اے اپݨا سڄا ہتھ، اے اتھ گھن ہے، اکبر دے بابے دے برابر، اے ایویں ہتھ کمبدا کھڑے۔ مومن دے جگر چوں ہائے دی آواز نہ نکلے نا، تاں شام والی بی بی کنوں ٹکراں مار مار کے تیری ہنج پنی کیوں ہے؟ ایویں کمبدا ہویا ہتھ اکبر دے بابے دو ودھا کے آہدا کھڑے، امیرا، تیری حالت توں لڳدے تیں ݙٹھا ہے؟ اکبر دا بابا آہدے، میں ݙٹھا نہیں، جیکوں توں ودا رونیں، میں اوندا پیو ہاں۔ جوانی۔ بابا جی، میں سطر پڑھوں کوئی نہ می۔ جس ٹائم میں آندا پیا ہم، ݙو جوان میکوں ملن، 16، 17 سال دے، اتھے نو پچھاں ٻیٹھن تے انہاں میکوں آکھے، میں اہل سنت جماعت دے اساں ہیں، ساکوں پتہ چلے اساں تیکوں سݨݨ ہے۔ میرا پتر، میں ذات دا سید ہاں، انہاں عزاداراں واسطے نہ پیا پڑھدا، اے ݙو سطراں میں تہاݙے واسطے پیا پڑھدا۔ اے اتھ رکھے فقیر ہتھ، ہتھ کمدے۔ اے ایویں اکبر دے بابے دے منہ دو ݙیہدا رہے۔ فقیر انج کر کے نا، ایویں ہتھاں دا اشارہ کر کے فقیر ٹر پئے۔ فقیر ویندا پئے۔ اکبر دا بابا چپ کر کے ݙیہدا کھڑے سیداں دا۔ فقیر ویندا پئے۔ اکبر دا بابا چپ کر کے ݙیہدا کھڑے۔ چند قدماں تے ڳئے۔ سید ٹھڈا ساہ بھر کے آہدے، توں ہی چھوڑی ویندیں؟ آہدے، امیرا رسا وینداں۔ سید آہدے، کیوں رسا ویندیں؟ آہدے، ایہو جئے سوہݨے پتر میدان بھڄیندن۔ سید آہدے، نانے دا دین نہیں بچدا۔ پچھاں منہ کر کے آہدے، توں حسین ہیں؟ سید آہدے، ول آ۔ جوانی ہووی۔ او بھیݨاں نصیب ہووے۔ جوانی ہووی۔ توں حسین ہیں؟ واللہ میں ݙساواں میں کون ہاں۔ مجلس اچ درد اتنے، میرا دل آہدے میں تہاݙے نال ویݨ کر کے روواں۔ بابا جی لفظ چھوڑیندا پیاں، اے لفظ ضروری پڑھدا، میری منت ہے۔ شام علی دی دھی دی قبر تے کھڑداں۔ مولا شام دے حالات ٹھیک ہوون۔ پچھلے توں پچھلے سال میں شام ڳیا بابا جی، ساݙے ہن پاکستان دے، پڑھدے ایران ہن، ایران دے ہک عالم ہن، او وی زیارات واسطے شام ڳئے ہن۔ انہاں کوں پتہ چلا، او ساکوں ہوٹل تے ملݨ واسطے آئے۔ سارے ذاکر کٹھے ہن، مومن جیڑھے نال زیارات تے ہن کٹھے ہن۔ اتھاں ہوندا تاں 14 دا ذکر ہے۔ اتھاں ڳالھ ساکوں سݨائی، اے قبر حسین تے میرا ہتھ ہے۔ او ہوٹل ہوٹل نہ رہیا، او امام بارگاہ بݨ ڳیا۔ اساں جتنے وی ذاکر ہاسے، اساں روندے علی دی دھی دی قبر دو دوڑ پئے ہاسے۔ انہاں ساکوں ڳالھ سݨائی جو پڑھݨ والا علی اکبر دی شہادت پیا پڑھدا ہئی۔ پردے دے اندر مستوراں ٻیٹھیاں ہن۔ ہک مستور دی حسرت ہئی، علی اکبر پیا پڑھیندے تے میں رڄ کے حسین دے پتر کوں روواں۔ بابا جی، او جیوں ارادہ کرے نا رووݨ دا، اوندی جھولی دے وچ اوندا چھوٹا جیہاں پتر ہئی۔ او جیوں رووݨ دا ارادہ کرے، اوندا پتر کوں رووݨ نہ ݙیوے، اوندا پتر کوں پریشان کرے۔ او مستور آہدی ہے، میں آسے پاسے ݙٹھے، متاں کوئی میری واقف عورت ٻیٹھی ہووے، میں اپݨا پتر اوکوں چا ݙیساں تے میں رڄ کے حسین دے پتر کوں روساں۔ او آہدی، میکوں کوئی واقف عورت نظر نہیں ہے۔ جیڑھا مجلس دا رنگ ہے، ہو سڳدے توں میکوں اڳاں نہ پڑھݨ ݙیویں۔ او مستور آہدی ہے، میں ٹھڈا ساہ بھرے، بس میݙا ٹھڈا ساہ بھرݨا ہئی تے سڄے پاسے آ کے ہک بی بی ٻیٹھی ہے، میݙا مونڈھا ہلا کے آہدے، توں علی اکبر کوں روویں تاں تیرے پتر کوں میں چا ٻاہواں۔ حوصلہ کرے ہو بھیݨاں نصیب ہووے، حوصلہ کرے ہو بھیݨاں نصیب ہووے۔ میں کہ بی بی، میں ایندی سکی ماں، اے میݙا سکا پتر ہے، اے میݙے کنوں چپ نہیں کردا، نوکر ہاں ویرݨ، نوکر ہاں بھرا دا، اے میݙے کنوں چپ نہیں کردا، تہاݙے کنوں کݙاں کردے؟ او آکھے، چلو ݙے تاں سہی۔ پتر میݙے چا کے اوندی جھولی چ رکھا، اوندی جھولی چ ڳیا، میݙے پتر کوں نندر آ ڳئی۔ پڑھݨ والے پڑھے جو حسین دے پتر کوں ہک ظالم برچھی ماری۔ اے مستور آہدی ہے، میں اتنا ماتم کیتے، میں ماتم کریندے کریندے بے ہوش ہو ڳیوم۔ اللہ کرے میں پڑھ گھناں تے جوان برداشت کر گھنن۔ آہدی جݙاں میکوں ہوش آیا، نہ پڑھݨ آلے ہن، نہ سݨݨ آلے ہن۔ ہک او بی بی، ہک میں۔ میں کہ بی بی ݙینہہ پیا لہندے، میݙا پتر میکوں ݙے، میں گھر ونڄݨے۔ پتر میݙے ہتھاں تے ہے۔ میں کہ بی بی میں ماء ہم، اے میݙے کنوں چپ نئیں کردا، توں کون ہیں؟ بی بی آہدی میں اکبر دی ماء ہاں۔ توں میݙے اکبر کوں روندی رہی، میں تیݙے پتر کوں چائی رہی ہاں۔ بی بی آہدی میکوں تاں کوئی نئیں رووݨ ݙیندا، توں تاں رڄ رڄ کے رو۔ حوصلہ۔ ویݨ کرو، ویݨ کرو۔ جوان پتر دی سراندی ہے۔ سر چا کے زانو تے رکھیس، اکھیں تے بوسہ ݙتس۔ میں نوکر بابا، نوکر ہاں۔ بی بی آہدی میکوں تاں کوئی نئیں رووݨ ݙیندا، توں تاں رڄ رڄ کے رو۔ سر چا کے زانو تے رکھیس، اکھیں تے بوسہ ݙتس۔ اچھا، نوکر ہاں سئیں، نوکر ہاں۔ چلو میں سطر پڑھوں کوئی نہ وی۔ بزرگ ہن، اکھاں نئیں بدل ساوݨ دے بݨے۔ آہدن ہک دفعہ اونویں ݙسا جیویں پیو آئے۔ اے غازی دے علم تے میݙا ہتھ ہے۔ اے قدم چاوے نا اکبر دا بابا پہلا۔ پہلا قدم چاوے تے ݙوجھا ایویں زمین تے رکھیا۔ فقیر قدماں تے ہتھ رکھ کے آکھے، جیکوں میں ودا روناں، توں اوندا ٻڈھڑا پیو ہیں۔ اے ماں کوں نصیب ہووے۔ سید آہدے جلدی آ، میݙا ہاں لہندا ویندا ای۔ جوان پتر دی سراندی ہے، سر چا کے زانو تے رکھیس، اکھیں تے بوسہ ݙتس، ہنجوں لڑ پئے۔ ہݨے بھئی عالم عباس کنوں سݨدے پئے وے، انہاں ہک سطر تے موت منگی ہوئی ہے۔ میں 14 دے دربار اچ میں وی ایں سطر تے موت منگی ہوئی ہے۔ بھئی جݙاں میکوں آوے، ہر کہیں مر ونڄݨے۔ جیڑھے اس دنیا تے آئے، اوں ٹر ونڄݨے۔ لیکن اساں کہیں دے تھی کے بݨنا چاہ کے وت مرنا چاہندے ہیں۔ اے علم تے میݙا ہتھ ہے۔ اے سطر ہے فقیر دی، جیڑھی میں سید کوں کھا ڳئی ہے۔ سر چا کے زانو تے رکھیس، اکھیں تے بوسہ ݙتس، ہنجوں لڑ پئن۔ فقیر دے منہ دو ݙٹھس۔ فقیر ٹھڈا ساہ بھر کے آہدے، امیرا، تیݙے اڄڑݨ دے وݙے ارمان۔ جگر تے تن حسین دے چند دے۔ لال ہتھ چا۔ بابا جی آکھے، بابا، ہک مصیبت دا سامان نہ ݙکھاوݨا چاہندا۔ سید آہدے، میں امام ہاں۔ پتر ہتھ چے، پیو ظلم بھرا سامان ݙٹھے۔ سید ٹھڈا ساہ بھر کے آہدے، جئیں تیکوں مارے اوندی اپݨی اولاد کوئی نہیں؟ آہدے، رب ڄاݨے بابا ہس جو کونا۔ پر صبر ازمیندن۔ سیداں، 21 دفعہ دا زوار ہاں، بیت اللہ دا حاجی ہاں۔ پنج دفعہ دا نجف توں کربلا دا پیدل زوار ہاں۔ امام حسین دا سب توں چھوٹا ذاکر میں ہاں۔ اے ہتھ ٻدھی کھڑاں۔ جتھاں جتھاں ٻیٹھے ہو، میں نہیں ڄاݨدا۔ 14 ڄاݨدن۔ اتنی ہائے کریں، تیݙی ہائے دی آواز قریب والا مومن سݨ گھنے۔ شہزادے دے سہرے تݙاں آسن جݙاں میں آکھساں۔ لیکن بھراواں دے سہرے ہوون تاں بھیݨاں پردے دے اندر آ ٻہندیاں۔ میں اپݨے بابے دے لہجے اچ ویرن ہک ویݨ پڑھاں۔ ہولے ہولے آہدے لال ڄلدے۔ آہدے ہاں بابا ڄلداں تے ڄلݨ توں پہلے میں کجھ منگداں۔ سید آہدے منگ، رو نہیں۔ آہدے میں منگاں تے متاں ناراض تھیوو۔ پیو ݙاڑھی چم کے آہدے کریں سݨوئی جو مردے دے جوان پتراں دے ٻڈھڑے پیو ناراض تے ہوون۔ توں میݙا لحظے دا مہمان، جیڑھی چیز منگیں میں تیکوں ݙیواں۔ جیڑھے مومن دی منت کیتی تے اڄݨ تک کوہائے نہیں کر سڳا۔ میݙا بابا پڑھدا ہئی، ہکا جگر دے۔ ٻیا پیو دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، ناراض نہ تھیویں تاں میکوں نکڑی بھیݨ ملا۔ آہدے، میݙے جگر اچ درد ہے، میݙا لالا وے۔ آہدے، بابا میکوں بھیݨ ملا، میکوں بھیݨ، وت ݙاڈھی ٻوجھ۔ ہک سوہݨا کر کے ویݨ سݨینداں، ہک سوہݨا کر کے ویݨ سݨینداں۔ سید پتر دا سر چائے، ہتھ کمبدن۔ سید آہدے، ݙیکھ مدینے۔ آہدے، بابا ویڑھے خالی ہن، جندرے لتھے ہن، میݙی بھیݨ کوئی نہیں۔ سید آہدے، نانے دے روضے ݙیکھ۔ آہدے، نانے دا روضہ خالی ہے، میݙی بھیݨ کوئی نہیں۔ جیڑھے بھیݨاں دے بھرا ٻیٹھے ہو، سید آہدے، اتھاں ݙیکھ جتھاں ٹردے لے پیرے لایا۔ او جوانو، ذکر دی قسم ہے، جݙاں پیرے والی جا تے جتھے دی توڑی مرچی لڳی ہوئی۔ آہدے، بابا بھیݨ دی چادر دا واسطہ ای، میکوں زندگی گھنا۔ سید آہدے، زندگی دی کی لوڑ ای؟ آہدے، بابا میݙی بھیݨ دھپ تے ستی۔ اوویں رونا جیویں اکبر دے جنازے تے رووݨا چاہیدا ہے۔ جوانی ہوئی۔ جی بابا میں نوکر ہاں۔ دعا منگی کرو، شالا کلیاں کہیں کوں نہ چاوݨا پوون، ویرݨ جے چاوݨا پوون تاں پیو پتر کوں شالا کݙاہیں کلھے نہ چاوے۔ ٻڈھڑا پیو ہے، جوان پتر ہے، سید آہدے، اڄ بھائی میݙے ڳل قابو کیتی جو ہݨ تیݙے تے سوال کرینداں، تکلیف آلا پترا حسین دا، پیارا پترا تے کلھا حسین آ۔ ٻچڑے کوں چا کے ٹر پیا ہوسی یا ڳالھیں کریندا پیا ہوسی۔ میکوں ذکر دی قسم ہے، ایویں سڄے مونڈھے تے سر ہے، حسین قدم چاوے ہا، وت ٻچڑے دی داڑھی چمے۔ آکھے ݙوہیں ڳالھیں کریندے ڄلوں ہا، او میݙا داڑھی لالا ٻچڑا۔ حوصلہ۔ سید آہدا، تھوڑا جیہا میں دوا، نوکر ہے بابا، نوکر۔ سید آہدے، بابے خدا دی کہندا ڄلیں ہا، آ میݙی دید مک ڳئی۔ جی بابا میں نوکر ہاں۔ بزرگاں دی دعا مل ڳئی، بزرگاں دی دعا مل ڳئی۔ بزرگاں کوں تکلیف نہ ݙیندا۔ جیڑھے 18 سالاں دے جوان ہو، ذرا ہتھ اُتا کرو۔ جیڑھے 18 سالاں دے جوان ہو، او بھیݨاں کوں نصیب ہووے۔ تیݙی داڑھی سوہݨی پئی لاہندی ہے، تیݙیاں اکھیں نہیں بدل ساوݨ دے بݨے ہوئے۔ میں سید ہاں، میݙا حق بݨدے۔ جھولی چا کے دعا پیا منگداں، توں جوانی چڑھے، بھیݨاں تیکوں سہرے پاون، بھیݨاں تیݙا پلو بݨن۔ قسمت حسین دی دھی دی، قسمت حسین دے پتر دی، جیڑھی آہدی توں نہ رو میں لتھی ویندی۔ ہتھ پکڑو، ہتھ پکڑو، میں کہندا کہندا آکھاں، ہتھ پکڑو۔ جی بابا میں نوکر، حوصلے نال جوانی ہووی، جیڑھے ڳالھوں ویرݨ ہتھ چویندی، جیڑھے ڳالھوں جواناں کنوں ہتھ چویندی، او بھیݨاں کوں نصیب ہووے، میݙی گواہی ݙیوے۔ سید آہدا، جواناں کوں جتنی تکلیف ہووے، ٻڈھڑے پیو کوں کوئی جوان روندا نہیں ݙیکھ سڳدا۔ میݙا مولا حسین ہوندے، اکبر آہدے، بابا توں نہ رو، میݙو خیر ہے۔ آہدے، بابا متھا ٹور، میݙے قاتل کھڑے نے۔ کھلوتا ڳل ݙے، انہاں دے حصے دا ہک ویݨ گھدی ونڄا۔ ایویں ٻچڑے کوں چئی آندا ہے، آہدے اکبر، تیݙے بابے کوں ہک ارمان ہے۔ اکبر آہدے بابا کیڑھا ارمان ہے؟ پتر دی ݙاڑھی چم کے آہدا، تیݙے ٻچڑے ہوون، میں چا کے کھݙاواں۔ ہتھ پکڑو، ہتھ پکڑ اللہ واسطے۔ سہرے گھنو حسین دے پتر دے۔ جی بابا میں نوکر ہاں۔ ایویں پتر کوں چئی آندا ہے تے رو رو کے آہدا، تیݙے ٻچڑے ہوون نا، میں چا کے کھݙاواں۔ حوصلہ، بزرگ حوصلہ ݙیو۔ ٹھیک ہے بابا۔ جی بابا میں نوکر ہاں۔ ذرا ہتھ کھڑا کرو جیڑھے حلقے دے ماتمی ہو، ذرا ہتھ کھڑا کرو جیڑھے حلقے دے ماتمی ہو۔ تہاکوں علی اکبر دا واسطہ ہے، میں کلھا نہ پڑھدا، میݙے نال سارے جوان پڑھاؤ۔ ایویں ٻچڑے کوں چئی آندا ہے تے رو رو کے آہدا، تیݙے ٻچڑے ہوون، میں چا کے کھݙاواں۔ جیڑھی انہاں دی حالت ہے، آکھو بس کر ݙیواں۔ میکوں اکبر دی شہادت دی قسم ہے، بابا جی جݙاں دا جوان شہید ہوئے میݙی مجلس وچ، میں اتنا پڑھدا جتنا ہی برداشت کرن۔ پاݨی پلا۔ میݙا دل کھڑا ݙردے نوکر، میݙا دل کھڑا ݙردے۔ اگر آکھو تے کہیں بس کر، آکھو تے میں روایت پڑھی ونڄاں، آکھو تے بس کرینداں، آکھو تے روایت پڑھداں۔ سیدزادہ، اے علم تے میݙا ہتھ ہے۔ ہݨ تاں آہدا رہیاں انہاں دے ہتھ پکڑو۔ ہݨ نہ آکھساں، جیویں تیݙا دل آکھے توں اوویں ماتم کر۔ زمانے دا رواج ہے، او میݙا سنی بھرا، زمانے دا رواج ہے کہ ٻڈھڑے پیو دا جوان مر ونڄے، لوگ اوکوں کمرے چ بند کریندے، لوگ اوکوں تسلیاں ݙیندے۔ حسین پتر چا کے ٹرے، جتھے حسین ٹردے، شامی اڳوں آ کے تاڑیاں مریندے۔ کوئی آہدے تیݙے اکبر کوں مرثی میں ماری ہے، کوئی آہدے تیݙے اکبر کوں طمانچہ میں مارے، کوئی آہدے تیݙے اکبر ماتم حسین۔ چلو پورا پنڈال ماتم کرے، جتھاں جتھاں کھڑ ڳئے ہو سارے ماتم کرو۔ علی اکبر دا جتھاں جتھاں کھڑ ڳئے ہو سارے ماتم کرو۔ پتر کوں مٹی دا سمائس، چا کے ماما دا آ ڳیا دا کھڑے جنہاں ملݨے او اکبر کوں جلدی جلدی ہݨ نہیں لڳدا۔ ذرا ہتھ کھڑا کرو، ذرا ہتھ کھڑا کرے، چہرے دا ماتم کرے۔ حضرات، ہک ضروری اعلان سݨ گھنو، حسین دا علی اکبر شہید ہو ڳئے۔ مسلمانو، علی اکبر کوں مرثی لڳ ڳئی ہے۔ اکبر دی بھیݨ، اکبر دی مرثی تے منہ رکھی پئی ہے۔